واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ یک براتے ءَ سوال کتگ کہ جو ہستیں لہتیں مردم روتیں پیر و زیارتانی سرا، قبرانی سرا جو ہستیں اللہ ءَ جو ہستیں چک ءِ لوٹگ ءِ واسطہ، اولاد ءِ واسطہ، تو اے شرک ایں یا کہ نہ؟ جی بالکل، زیارتانی سرا روگ و چک ءِ لوٹگ یا چک ءِ سمجھے نا چے کنگ، اے یک شرکے۔ جی ہاں۔ سمجھے نا؟ پرچا کہ زیارت و سرا چک دات کت نہ کن۔ جی ہاں۔ سمجھے نا؟ چک دیوک اللہ رب العالمین ایں۔ حتی یک بزرگ زیارت سرا روے نا، گونا چک بدے۔ جی۔ اللہ پیغمبراں چک نہ داتا کہ مستریں بزرگ بوتگاں، چہ مرچی بزرگاں چہ شرتر و اعلیٰتریں بزرگ بوتگاں۔ جی۔ آہانا چک نہ داتا و آہانا بغیر اللہ دے کس توار نہ کتا۔ جی۔ اللہ تعالیٰ شی چک دیوک منا۔ بے شک۔ من ترا مردین چک دیاں یا جنین چک دیاں یا مردین جنک ہورا دیاں یا ترا ہچ نہ دیاں۔ جی۔ انچو پیسرا یک ویڈیو توکا ما وضاحت کتگا۔ جی۔ مردم اگاں یک علاجی صورتے ہستیں، کمزوری، ہم وتی علاجا بکن، مردین توکا یا جنین توکا وتی علاج معالجہ بکن، علاج جائز ایں۔ جی۔ بلے ایک ما یک قبر سرا رواں، چما قبرا چک لوٹاں یا چما پیرا چک لوٹاں، اے حرام ایں اور شرک ایں۔ شرک ایں، کہ اگاں عقیدہ اشیں کہ منا اے چمشی وجہ منا اے چک رسی تو آ کافر بی، اسلام خارج بی۔ جی۔ آئی تمامیں نیکیں عمل اللہ تعالیٰ برباد کن۔ جی۔ قبرانی سرا، پیرانی سرا یا واجہانی سرا یا انچیں کہ لہتے بزرگ ہستن کہ ہمانی قدمان تو روے کپے، آئی گوشے منا چکی بدے یا ملا کرا منا تعویذی بدے کہ منا چکی بی، اور تئی عقیدہ ہمشیں کہ منا ہمیں تعویذ چک دیگائیں، اے شرکاں، اے کفراں، اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سمجھے نا، پیغمبرانی سنت، درستیں پیغمبرانی ہمیں بوتا۔ و اللہ تعالیٰ قرآن مجید توکا مارا ہما دعایاں سکارینگائیں۔ جی۔ ترا چک نہ بوگائیں تو چون من کرا رجوع بکنے؟ آ دعا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دعائیں، آ دعا حضرت زکریا علیہ الصلوۃ والسلام دعائیں، جی۔ رب هب لي من لدنك ذرية طيبة، بار بار ہمیں دعایا بلوٹ۔ جی۔ رب سمجھے نا، لا تذرني فردا وانت خير الوارثين، ہمیں دعایاں بلوٹ۔ جی۔ تو ہمیں دعایاں گوں اللہ کر رجوع بکن، انشاءاللہ اللہ تعالیٰ چک داں۔ قبر و شرکاں، زیارتاں سر روگ شرک ایں۔ جی۔